ਦਾਜੀ ਪੰਜ ਮਲੇ ਦਵ ਕੋਰੋਨਾ ਦੀ ਜੀ ਔਰ 35 ਲੱਖ ਰੁਪਏ ਦੀ ਪਦੇ ਕੀ ਜੀ ਗੈਸ ਬਿਜਲੀ ਹਰ ਸਮ ਮੌਜੂਦ ਦੀ ਮੁਕੰਮਲ ਸਹੂਲੀਅਤ ਪਕੀ ਦੀ ਔਰ ਦਾ ਦਸਰ ਚੌਕ ਸਰਾ ਦ ਕਾਮਰਸ ਕਾਲਜ ਸ਼ਾਹ ਤਰਫ ਦਾ ਦ ਕੋਰੋਨਾ ਰਾਜੀ ਜੀ ਦ ਮੁਕੰਮਲ ਲੰਟਰੀ ਕੋਰੋਨਾ ਦੀ ਗੈਸ ਬਿਜਲੀ ਬਗਸ਼ਤਾ ਔਰ ਸਭ ਕੀ ਖਬਰ ਆਵਰ ਦੀ ਨੋ ਦਾ ਕੋਰ ਬਜੀ ਮੰਗ ਤਾਸ ਤਾ ਖਈ ਹੂ ਉਹ ਜ਼ਮਗਰਾ ਵੀਡੀਓ ਜ਼ਿਆਦਾ ਤਰ ਜ਼ਿਆਦਾ ਲਾਈਕ ਕੇ ਔਰ ਸ਼ੇਅਰ ਕੇ ਜੀ ਆਏ ਖਲਕੋ ਤੋ ਰਸੀਗੀ ਜੀ ਕਾ ਮੁਖਲਕੋ ਤਾ ਦ ਸ਼ਾਂਤੀ ਕੋਰ ਜ਼ਰੂਰਤ ਵੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜ਼ੈਮ ਜੀ ਅਬੁਲ ਆਮਿਰ ਦ ਏ ਬੀ ਬ੍ਰਦਰਸ ਨਾ दाजी दसर चौक और कामर्स कॉलेज सरा शाह तरफ था पांच मले दूर्ण सरा रागली दी दूर्ण बजी मुंगता खयु पदी की जी मुंगसरा द्व कमरे लंटरी दी और यो कमरा पके पटी गाड़ी दी और यो सरा वॉशरूम दे नो खबर आबर कोर दे गैस बिजली पके मौजूद दी बाहर सामान दे बराबर खड़ी कूर्ण दी दा कूर बजी मुंग विनू राजेश जी दा कूर विनू نو د ریکور دا لارا تاسو لیدې شه دا لارا دا او دا دو کور دی یو اخ کور دی او یو دی خطا دا کور دی گیس میټر مو تلې دی شه پاس په ټانکم لګې دی لی دی خو سر واش روم دی او دا سټیج دی پاس فلور دی نو پاس فلور کوم دا کمرې جوړ دی شي او خو فل حال او سنگل سوري دی مون سره بده کې مخامخ دا دو کمرې لندري دی او یو دی خو دا یو کمره د کچن په ځای استعمال دی شي او دی خو سره واش روم دی نو دا واش روم به وینو دا واشروم دی جی دام دا پٹی گاڈر دی او دا وسرا دا بل کمر دا نو دام پٹی گاڈر دی جی دا دا سولی دو دی پسی جی مونگ سرا دا باقی دو کمری دی نو دا لنٹری دی دا کمری ببی نو دا سولی دی شیخ فل سائز غٹا کمر دا دین اپس بجی بیا دوی میں کمرے تے نو تقریبا برابر کور دے کم خلق چھ مت وچ ارزان کور نو دا جی ارزان کور دے تقریبا مناسب ریٹ ما دے رے او یو کمرہ جی دا کمرہ خلا کو اند کم دا او دا چھ کم دا یو دو کمرے دا شون دا لنٹری دو کمرے شوی او دین اپس بجی دا دوی میں کور تو سخت تقریبا سیم کنڈیشن کی بیا دو کور ندی من سر لگے او سیم نقشہ دا یو شے دے مکمل ار صحابہ برابر دی نو دا کور جی دا خرسیگی پا 35 لاکھ روپے باندې خرسیگی او تاسو جی زمگرا ویڈیو زیادتر زیادہ لائک کے او شیئر کے چی آگے خلق کو دور سیگی چی کم خلق کو دادا شدی کور ضرورت وی او بل جی چی کم سیریس بائر وی چی کم خواہشمن حضرات وی ناغد اے بی برادر سارا رابطہ کولی شدی بارکی او دا کور جی مون سر ملاویگی پا 35 لاکھ روپے دے او خب مناسب قیمت دے پا خپلی لوکیشن کے دے او خب زبردست کور دے جی